ٹھیک ہے۔ کون ہے ویڈیو جیڑھا بݨیندا ودے ساݙی؟ تے اساں غریب ہیں، ساݙی ویڈیو تے بݨا، اساں مجبور ہیں۔ اے پترا خیال رکھے، کتا بتائیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھئی اللہ دے ناں تے خیرات تے ݙیو چا۔ خیرات تو کی پئے ݙیوں، تساں کیا کرݨا، تہاکوں کے ہے؟ میں کیا کراں، میرا پئے جیڑھا ہے نا، او چرسی ہے، تے میرے شودے ٻال ݙیہدے پئے بکھے تسے ودن تے میں اٹھی آں۔ غریب کیا کراں، مجبور انہاں ٻالاں کوں پڑھیندی کونی توں؟ میں کیویں پڑھاواں؟ چرسی ہے میرا پئے، اونکوں خرچہ پاݨی ݙیندا کونی، میں آپ پن منگ کے مسیں گزارا کریندی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ تے پئے کوں ساکوں آکھو نا، کوئی ہدایت اللہ کوں ݙے، او کماوے۔ میں نال بیٹھے نال ایݙا مریندا، میرے ٻالاں کوں کوٹیندا، میں اچھا، خیر، رو نہیں، رو نہیں۔ میں مجبور ہاں، تائی کرو تے خیر ہے، رو نہیں، اے ذرا گھن چا، میں گھن آیا۔ جی ہاں۔ تے غلہ تھیوے تے کوئی 10، 20 روپے تے ݙے چھوڑے، میں ٻالاں کوں سویرے سکول تے ݙیوݨے۔ پیسے میں کونا کھلے تے ہݨ تک ٻالاں سکول کونا بھیجیندی۔ میں کی کراں، مجبور ہاں، بھیجیندی نہیں ہاں، کہیں نہ بھیجیندی، جݙاں ٹھیک مجبور ہاں، میں آپ بھی بیمار ہاں، ساہ دی۔ اچھا، میں کوئی انہاں تے کوئی جگاڑ لینا۔ ہاں۔ توں میری بھیݨ گھر بیٹھی ویں۔ میں کیویں میں تیرے ڄݨے نال ڳالھ کرے۔ بھکھے مر ویسن، اللہ تیں قسم۔ خیر ہے۔ ٻالاں کوں تو دور کا پڑھا چا، کجھ کر چا۔ ٻالاں تیرے داخلہ میں گھنساں۔ جی ہاں۔ تے توں اتنے کریں، اپݨا گھر کتھاں، میں تیرے ڄݨے نال ڳالھ کریں۔ میرا گھر اتے نال پرلے محلے دے وچ۔ اچھا، میں آساں، کے ناں ہے تیرے ڄݨے دا؟ میرے ڄݨے دا ناں ہے ثقلین نواز۔ اچھا ٹھیک ہے، ثقلین کول میں آساں۔ جی ہاں۔ تے اللہ کوں ہدایت ݙے، سمجھیساں تے تساں میری بھیݨ گھر ٻہو۔ نہیں، توں کوں سمجھیسیں، اتنا بھیݨاں لڳ ویا جی، اپݨا نہیں، نہیں، میں آساں، نہیں۔ اوندے کولوں خرچہ پاݨی ہوندا کونی، بھیݨ تے میں کوں کٹے تے شامی ݙینہہ رات خرچہ پاݨی جیڑھا میں گھن آندی ہاں، میرے کول گھن گھندے۔ اچھا خیر ہے، تے بس میری بھیݨ اپݨا گھر دا خیال رکھیں۔ جی، اللہ تے جوڑی عمراں کرے۔ میں آساں تے وت ݙیکھاں، وت توں کریں دے او دے۔ چلو ٹھیک ہے، مہربانی تیری، شکریہ، اللہ بہوں ݙیوی، رنگ لاوی۔ ٹھیک ہے، اچھا۔ خاص طور اللہ معاف۔